نوکتریں حال، مظفر آباد ءَ ہوار آزاد کشمیر ءِ جتائیں دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ ءِ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 5.3 ریکارڈ بوتگ۔ زلزلہ ءِ پیما مرکز ءِ گوشگ انت زمین چنڈ ءِ جہلانکی 20 کلومیٹر ءُ مرکز سوپور ءِ نزیک بوتگ۔ چوشکہ زلزلہ ءِ پیما مرکز ءِ گوشگ انت وادی جہلم ءَ ہم زمین چنڈ مارگ بوتگ۔ نوکتریں حال، مظفر آباد ءَ ہوار آزاد کشمیر ءِ جتائیں دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ ءِ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 5.3 ریکارڈ بوتگ۔ زلزلہ ءِ پیما مرکز ءِ گوشگ انت زمین چنڈ ءِ جہلانکی 20 کلومیٹر ءُ مرکز سوپور ءِ نزیک بوتگ۔ چوشکہ زلزلہ ءِ پیما مرکز ءِ گوشگ انت وادی جہلم ءَ ہم زمین چنڈ مارگ بوتگ۔